Bonsoir tout le monde. Bonsoir, bonsoir, bonsoir. Très content de vous retrouver sur le Maria Bishras Guest. Notre rendez-vous du jeudi. Coucou Zinaba. Leïla, bonsoir. Esma, bonsoir. Sana, bonsoir tout le monde. Bonsoir tout le monde. Ikram. Jihad. Fauzi. Bonsoir, bonsoir. Très content de vous retrouver. Le jeudi, c'est notre rendez-vous quotidien avec de superbes invités. Bonsoir Firdaus. Bonsoir tout le monde. Coucou. Bonsoir Firdaus, ça va ma belle? Sophia, bonsoir. Lahfdik. Fatim. Trésor Ken. Marou, oui. Lamia de Tanger, bonsoir. Mounia. Fedwa. Mina. Najla, Zinaba, Imen, Khawla, bonsoir tout le monde. Bonsoir. Bonsoir Maya, je sais que tu es derrière l'écran, je t'envoie plein de bisous. Baya coucou, Ashkhbark. Raja, oui, bonjour tout le monde. Alors, Goulouli, la musique, la musique, vous entendez bien la musique? Goulouli, est-ce que c'est fort, c'est bon? Nqas, nzid? Maya, Maya ma belle, je t'inviterai une fois que je te présenterai. Salut Fatem Zahra, notre coach, Lamia, Khadija, bonsoir, Mimi, bonsoir. C'est bon la musique? Firdaus, il y a la musique, c'est bon? Il a le Hamzaoui, bonsoir, mon mari est là, il nous suit aussi. Bonsoir Abdillah, Mimi, Khadija, tout le monde, bonsoir. Alors il est 22h31 au Maroc. 21h31 au Maroc. Najia, la maison du bonheur. Très bien. Vous m'entendez bien? Bonsoir, bonsoir tout le monde. Ce soir au Maria Bishras Guest, j'ai le plaisir de recevoir Meriem Bayesh, plus connue sous le nom de Maya. Vous la connaissez? Yallah, plein de petits cœurs, des petits cœurs, des petits cœurs. Un peu forte la musique. Merci beaucoup Sophia. Adin Nqas. Voilà, on est chez nous, hein. Nawel, salut Nawel. Fatima, bonsoir. Alors Maya, c'est une personne au grand cœur, généreuse, qui n'aime pas l'injustice et la violence, quel que soit le type de violence, et surtout à l'égard des femmes. Une cause pour laquelle elle bataille depuis pas mal de temps. Donc, Maya, vous allez découvrir une Maya extraordinaire. Je l'aime beaucoup. Ceci dit, même si elle bataille contre la violence, elle a beaucoup de respect pour les hommes qui ont du respect pour les femmes. Et pour les femmes qui assument leur féminité et qui disent stop au harcèlement sous toutes ses formes. Donc, Maya, elle défend la femme. Elle défend, mais la femme, elle est contre l'homme et moi je suis d'accord, je suis ok. Et rajil litikun krim, meti mars la marton, et Maya respecte ce genre d'homme. Donc voilà, je te fais moi un peu la nuance. Quand vous la voyez se battre, elle se bat pour une bonne cause. Maya est authentique, elle n'a rien à cacher. C'est la femme claire, nette, transparente. Elle s'assume et depuis son jeune âge,
elle cherche à comprendre le pourquoi de chaque chose. Donc, c'est pas la personne, ouais, c'est une rebelle, c'est une rebelle parce que, ben oui, elle dit non à des choses, donc elle veut comprendre, et elle a toujours cherché à comprendre, elle a toujours rejeté ce qui n'est pas, c'est pour ça qu'elle est rebelle. Donc, et moi je la respecte beaucoup pour ça. Ce qui la dégoûte, ce que n'aime pas Maya, tout ce que n'aime pas Maya, les faux jugements, alors qu'on ne les connaît pas, des choses alors qu'on ne le connaît pas, ça, elle n'aime pas et on n'aime pas. Très bien. Et elle n'aime pas Dolm. Donc c'est une femme, c'est une femme, et elle est belle en plus, ça, vous allez la voir, moi je l'aime beaucoup, elle est belle de l'intérieur et belle de l'extérieur. Voilà, donc, j'ai invité Maya parce que je connais les valeurs de Maya. Je sais que cette femme, elle est d'accord, il n'y a pas de souci, d'accord. Alors, comme chacun de mes invités, la citation, وهاد la citation et elle va nous dire quand elle va rentrer au de la citation pour les autres invités, mais les invités qui étaient là au Maria Bichraz Guest, les invités étaient ok avec les citations. Alors, la citation que j'ai choisie, c'est une citation de Walt Disney. Walt Disney. Walt Disney, pour réaliser une chose vraiment extraordinaire, commencez par la rêver. Ensuite, réveillez-vous calmement et allez d'un trait jusqu'au bout de votre rêve sans jamais vous laisser décourager. Et Maya, c'est une femme qui ne se découragera pas. Toutes les missions d'Yela, parce qu'elle a des missions nobles et elle a une mission noble et elle va nous en parler. Alors, sans plus tarder, avec Maya, donc, comme avec tous mes invités, on va parler d'amour et uniquement d'amour. C'est l'hymne du Maria Bichraz Guest. J'invite la belle Myriam de Bayesh, Maya, à me rejoindre sur le live. Je vous demande de l'acclamer avec plein de cœur. Maya? Oui, merci M. Mourabit, moi aussi. Marhaba bikoum. Maya, tu me rejoins, ma belle, je t'attends sur le live. Voilà, ben oui, on l'admire, elle est adorable. Maya, très bien, elle arrive. Maya, notre belle Maya va apparaître sur l'écran. Maya de Bayesh. Coucou. Ma beauté. Je suis là. لنا زوينة. أنا شوف لا ميوزيك غادي نقص منها دابا غادي دخلت مايا تري بيان. مايا دخلت الزوبعة. دخلت الغزالة. مايا dis-moi Maya. ماريا نقول لك tu as écouté l'introduction. بلاتي قبل أي حاجة. سمعتي l'introduction. Rien à dire. C'est exactement. La citation. La citation. J'ai rêvé. J'ai rêvé. Et je me suis dit que ça aurait été impossible. Et que ما يمكنش في المغرب ندير داكشي اللي بغيت وداكشي اللي في خاطري وفي قلبي ودرتها. Exactement. Tout simplement. Ben, bravo. Et je suis fière de toi, Maya. Fière de toi. Merci. Maya. كاين un problème. عرفتي le Maria Bichraz Guest. بلاتي. عرفتي le principe du. نشوفوا يمكن كاين un problème في الصوت بلاتي. Oui. Derrière les écouteurs, Maya? Derrière les écouteurs? Non. بلاتي. Moi, c'est bon. نتسناو شوية. C'est bon pour le. واخا غنقطعو ونعاود نعيط. Bien sûr. Alors, Maya va dans une petite minute. Voilà. Alors, Noriesti, très bien. Oui, c'est chez Maya, très bien. Là, elle va revenir pour le son. Chez Maria Bichra, le son est bon? Dites-moi. Bonsoir, Amine, ça va?
Oui, de l'écho du côté de Maya. Très, très bien. Excellent. Alors, puisque vous êtes là, غادي نقول لكم عرفتوا في هذا في الانستغرام au bout de 1 heure تتقطع. إلا تقطع غير بقاو حنا غنرجعوا. OK, c'est bon? Merci pour les cœurs. تنشوفنا les cœurs طالعين. Abla, bonjour. Bonjour, bonjour. Bonjour Maureen, Zineb, bonjour. Jalila. Très bien. Moi aussi, je t'adore, Hanan. Merci beaucoup. Merci, merci. Très bien, c'est bon. Le son est bon. Alors, on va remettre un peu de musique. Moi aussi, je t'aime. Merci beaucoup. Ah, tiens, les messages. Vraiment, vous m'envoyez des messages. Je tiens à vous remercier déjà pour tous vos messages, vos encouragements vraiment, qui me touchent. Merci. À la musique. Bonjour, ma belle. Voilà. Maya Bentley-Comme Trollet. Maya, donc c'est bon, tu reviens? J'ai préparé des questions à Maya, Zoué, ou bien sur l'amour. Vous allez découvrir. Bonsoir, Fed. Sihan, bonsoir. Jacques, bonsoir, Jacquemi, Hajar, Kautar. Salut, Kautar. Telina Kautar. Nous avons une très, très grande chef معنا Kautar, Amina. Oui, bonsoir. Très bien, Koufa. Alors, quelles sont les personnes qui viennent de nous rejoindre? Vous savez que ce soir, c'est avec Maya. Vayesh, Aziza Kotni, coucou. Nesrine. La semaine prochaine, je vous donne rendez-vous le mercredi, Inch'Allah, pour l'intimité esthétique. Mercredi prochain, 21h30. Comme ça, Maya, elle est là, je suis là. Donc, Blati, Maya, elle peut dire en direct avec Maya. Voilà, Maya. Et voilà, Maya. C'est bon pour le son? Moi, je pense que c'est bon. Excellent. Excellent, beauté. Alors, Maya, tu es prête à répondre aux questions? Oui, alors je voudrais préciser quelque chose. Maria Bichrat Guest. Je voudrais préciser. Tu es prête? Avec chauffé. Goulia, vas-y, qu'est-ce que tu as à dire? Parce qu'il y a beaucoup de ragots et tout, j'ai un petit souci de la tension que tu as dit, la semaine, elle a les réseaux sociaux. D'accord? D'accord. Ça a été un peu sérieux. Normalement, il fallait que j'arrête. J'ai eu tension suite à une vidéo de viol, pédophilie qui circulait et que j'ai dû voir sans faire attention. Je ne pensais pas que c'était une vidéo Khayba. Oui, il veut dire attention. Et j'ai eu du mal à rétablir tout ça. Donc, je suis fait fatrat naqaha. داكشي علاش غبرت على الناس ولكن aujourd'hui انا بالنسبه ليا c'est l'un des lives les plus importants dans ma vie. Merci, ça me touche. حيت ديما كيشوفوا مايا منوضاها خاصهم يعرفوا بان كاينه مايا الزوبعه وكاينه مايا المراه الحنونه. راه مايا الحب. كاين الحب والله حتى كاين واحد ما كاين غير هو مايا كاين غير هو شوفي. Et tu es belle à l'intérieur et à l'extérieur. Maya, je te connais, je te sens et la bonté personnifiée. Maintenant, vous aime. Alors, on dit Bismillah. Bismillah. Première question. Alors, Maya, pour toi, aimer, ça veut dire quoi? قبيله قلت على هذا الجواب هذا وانا نكتب قلت خاصني اوموان نكتب باسكو جافي ترو دو ريبونس ان تيت سي تيلمون فور سي تيلمون بروفون نهضر معاهم بالعربيه جيو تزعاط وجيو حب. هضري بلي بغيتي بلي بلا غاب يلا هضري بالدارجه. اول حاجه كيظهر لي المشكل ديال الحب اللي عندنا في المغرب هي برومييرمون الحب سي اكسبتي لا ديفيرونس. حنا كنزعطوا في بعضياتنا كيكون في دماغك عندك واحد الموديل خاصو يكون بحال داكشي اللي انت دايره في بالك. هو عاجبك ولكن tu n'acceptes pas la différence ولا هي عاجبها il n'accepte pas la différence. Maya, الحب pour Maya. Pour Maya, الحب c'est quoi? Accepter la différence et qu'il accepte ma différence.
Très bien, excellent. accepter les défauts. D'accord, bravo Alik. accepter les côtés sombres حيتاش انا راه ماشي ملاك. انا راه شابعه ديفوات وتانا فيا شويه حراميات وتانا فيا بزاله انا ما شو با بارفيت شو لوان دو لا. Tu es humaine. accepter le passé لان ما كاينش شي واحد ما غلط ما كاين حتى شي واحد دار ان شومان ما طاحش فيه كلنا درنا اغلاط. l'amour alors donc accepter la différence les défauts les côtés sombres باسكو عندنا كلنا واحد لو كوتي سومبر كيلكو بار كنخدموا عليه باش يتقاد. لو باسي تاني ملي كتكون كتحب الباسي كضرب عليه كخوا كتبدا نهار جديد كتبدا نوفوتي. ما يمكنش لك تكون كتحب ومكونيكتي ليا مع لو باسي راه سي با بوسيبل. لامور سي طول Donc il faut vivre le présent. نعيشوا le présent. كتحب الحب عندي L'amour au présent. نبداو دابا ماشي علاش درتي وكيفاش فوقاش. لامور بصح شنو هو لامور كون تو ام كيلكان سي دو توليري واحد يكون مسليك كيطوليغي الحياه د الاخر بدات اون ديفيرونس في فامي ولا في العقليه ولا تحبني هي تقبلني طوليريني كون خفيف ودوز سلك ايمي اوسي سي اكومباني. انا الا كتبغيني وكنبغيك تو ماكومباني دون ما في ماشي انت شاد الطريق وانا شاد الطريق نتلاقاو نهار السبت اكومبانيني من السبت منين نبغيو ندوزو لقيتها زوينه. سي با لامور. لامور تو ماكومباني لا مان دون لا مان وماشي بالضروري نكونوا فاهمين 1000% مي لاكومبانيومون. لامور عرفتي شنو هي واحده اخرى ثاني هي سي كيلكان كي تير فيغ لو او. لاحظت اختي ماريا بشرى بان عندنا حنا ديال بعدا هادشي اللي شفت بعويناتي ما كاين غير تيغي فيغ لو با. كنتي خدامه ناجحه خاصو يقول لك نو موا ما فام جو فو كي سوك دو مي المهم ان توكا تي تيغي فيغ لو شي لما طلعكش للفوق وما كتفيقش الصباح الضحكه وصل لك حتى لهنا والله ما حد ما والو. ملي كتكوني صايقه وما كتكلاكسونيش وعينيك مدليين راه ما كاين لا حب لا والو. سيري لداركم ولا سيري بداي حياه جديده. الا كنتي جالسه وتدوري تنهدي النهار كامل راه ماشي رامو هذاك راك تو في اوتر شوز غا جاب لك الله. Alors, donc un homme qui te tire vers le haut, une personne qui te tire vers le haut, bien qui t'encourage. ما عندوش العقده ديال انا مرتو احسن منه. هو فرحان لان خاصو يكون سعيد الا مرتو احسن منه. الى فيير باش تكون مرتو احسن. donc ماشي احسن منه c'est plutôt مرتو il est fier de sa femme. Fier de sa femme. الا جاتني شويه سخفه صبروا معايا حيت جو سوي تري شوي il y a pas de souci on sent on voit que tu es fatiguée ma chérie. واخا الراجل خاصو يكون فرحان بالنجاح ديال مرته. شحال من واحد النجاح ديال مرته بالنسبه له هي اكبر مشكله في حياته اي سي با دو لامور. ونقول لك الواعره في هذا الشيء كامل. الواعره في هذا الشيء كامل قولي لي يا مايا. لا كونفيونس الثقه. تري بيان دونك لامور شي الا كانت فيها نبيشه شي غير ضرك راسك على التليفون ولا ضرك راسك شي غير ضرك راسك كاين شي خلل. هذا الخلل هذا كيبقى شي بحال ملي كتجري شي كركوبه ديال الخيط مكركبه كتجري خاص لا confiance. Il faut beaucoup de confiance. Voilà. Donc l'amour, l'index c'est très bien, l'accueil de la différence. D'accord? Quelqu'un qui te tire vers le haut. استاذ كيسحب لي هو كيتزوج بك غتشبي لمو تصطاد. سي با غراف دابا حنا مايا لامور ديالي زويون با قلتي غير لامور اي تري تري بيان سي اوكي. دونك deuxième question Maya. Faut-il parfois sacrifier une relation amoureuse pour avancer dans la vie? Qu'est-ce que tu en penses? للاسف Il faut des fois sacrifier. Vas-y Maya قولي لي. حيتاش كاين نتجاوز انا كنهضر على هذاك الشيء اللي كنعرف ما كنهضرش على شي حاجه ما كنعرفهاش. لا كولتور ديالنا والترابي ديالنا كتخلي الرجل المغربي بانه ما يقدرش يدوز شي حوايج. داكور. ويلا غادي يبقى يمرضك وغادي يبقى ينغزك كل مره بشي حاجه ما غيدوزهاش لك اختي غا ساكريفي راه الفيلم ما خداش. ساكريفي ديك لا ريلاسيون حيتاش غتدوز. Même s'il y a de l'amour et que avec la personne n'est pas parfaite. معذبه لان ديك النقطه اللي هي مرضاه واللي ما دايزاش ليه او مثلا on peut parler de moi par exemple le fait que
انا جي با يو سو بروبليم بصراحه مع مي زيكس بيل-مير، On ولكن parle de Maya ce soir. Elle a Maya. Elle a pris نهضر على Maya. راسي. انا ما Bien كنت، sûr. انا عمري ما وقع لي مشكل مع مي بيل-مير على من جهه الشطيح، ولكن كنتخيل بان رانا جيو د لا شونس، حيتاش مي زيكس تكون وحده من عدوزاتي ما قبلات الشطيح سورتو الاخرى. اما لا دوزيام ما كانش عندي معاها مشكل، ما كنتش كان عندي معاها كاع اون كومونيكاسيون. كون الاخرى ما تقبلتنيش كنت غنعيش الجحيم، وكنت غندير بالناقص من لا غولاسيون من الديبور. D'accord. يعني يفو ساكريفي. الا شفتي راسك غتعذبي اكثر من انت غتكوني دايراها غاسوسي. Très bien. Donc Maya, c'est اجي ça. نقول لك ماريا، بحال الا واحد الله يسمح ليا اللي مبلي بالالكول، اللي مبلي بالسميتو، مبلي بالقمر، مبلي وانت كتموتي عليه، خاصك تساكري في داك لامور. راه ما خدامش لك الفيلم، راه غتبكي وعاد غتعذبي اكثر من هذوك Très bien. المومون دامور. دونك وي دي فوا اللهم احسن ساكريفي لامور. Donc il faut, d'accord. Très bien. Maya, troisième question. Bravo, tabarakallah alik, tes réponses. La troisième question. Est-ce que l'échec amoureux, d'accord, le fachel fil hub, est-ce qu'il nous transforme, Maya? ويلي ايوا عاودي لينا، عاودي لينا مايا. نقول لك كل، انا بعدا نقول لك ما كيجينيش فاشل، حيتاش نقول لك الراي ديالي. انا ملي ما كتصدقش ليا شي علاقه كنقول والله ما كناخذها ايشيك، نقول مزيان. بحال كترباي، بحال ملي كتشدك امك كدير لك شي هرده د العصا على شي حاجه، ميم سي جو نو سوي با داكور، ولا اني كتهردي كترباي. D'accord. Donc c'est une expérience qui te fait grandir. peut-être بريبيها تتعلمي منها بزاف الحوايج. والله لا كليتي العصا، يعني كنهضر العصا ايموسيونيل، وما تحكيتي لا فهمتي. بحال دابا البنيوتات الصغار اللي كيتبعوني، سمحوا لي عافاكم جو دو ريسبيري مزيان. Vas-y, respire Maya. بسم الله عليك. بحال البنات اللي كيتفرجوا فيا ما كيفهمونيش اش كنقول دي فوا، راه الوقت اللي كتربيك. وهذا كيف كتقولي انت لي زيشيك، انا كنعتبرهم دوك الطيحات. ودابا الناس كيسحب لهم كلشي زين، راه للاسف راه ماشي كلشي زين بحالك. انا كنت كيسحب ليا بيسكو جي ان بون كور، راه غادي نتلاقى غير بلي جون كي ان بون كور. في عالم د الرجال للاسف كيستغلوا ديك لا بونتي دو كور بوغ اريفي ا سيغتين فا. سمحي لي الحبيب، انا ما كنقدرش نكذب عليكم، وعمري ما غنكذب عليكم. سي لا ماجوريتي ولاد الناس قلالو، والناس المربيين وكيخافوا الله قلالو. وفوا زعما ما بغيتش نكون تري فورت مي كيلكان ما افوي il m'a dit oui je t'ai menti parce que je voulais sortir avec toi je t'ai menti. واش بغيت قال لي كيفاش بغيتيني نشدك، ولكن اخويا راك كذبتي، راك عطيتيني واحد الوجه، راه حرام عليك، راه حرام عليك تفناو تعطيني واحد الموديل اللي ما عنده حتى علاقه بالشخصيه ديالك. رانا مشيت شكاره مقطعه حشومه عليك، راه عندك خواتات، عندك امك. ضيع ما كنفهمش. ابخي فهمت بان عباد كلشي ما زوينش، ماشي كلشي زوين، وخاصك تاكلي العصا باش تولي تقراي الناس. Très bien. كليتي العصا مايا؟ شوفي تخيلي دابا كتشوفيني ياك، شفتيني مزيان، تخيلي كسيده ما بين كاميو تران وطياره، هادشي كامل فيه الداخل فيا. ما شاء الله. émotionnellement. Mais tu restes une belle femme, intérieurement authentique, vraie. Ça c'est beau. انا نقول لكم الحقيقه ما نكذبش، لو نومبر ديال المرات اللي تصدمت واكتشفت بان بنادم كيبان لك اكستيريورمون مزيان وهو خبيث، سورتو في هاد بور شنو واش بور مو تو ما غنحشمش منكم اللي لا انا شوي مالاد دابا فيا السخره اللي لا واش يسون كابابل دو تو دير بور كوشي افيك توا سي غراف. بنادم كيبدل حياته ويقدر يدير واحد الشخصيه اخرى rien que pour arriver à une femme. Il y a même ceux qui sont prêts à m'épouser et à la rien que pour, mais à ce point. Mais tu as le pouvoir de dire non, Maya. On a le pouvoir de dire non. Si avant Maya. avant de dire non. شحال من مرة تقت، وشحال من مرة تصدمت، وشحال من مرة تقولبت،
وكتقولي هذا امبوسيبل يكون امبوسيبل يضرني، هذاك هو اللي تعدى عليه. هذه عرفتي ولد الناس. لا يا حبيبه ديالي، داكشي علاش كنقول الواحد خاصو ياخذ الوقت، ماشي فو بروندر سون طون. ملي كنقول لهم Le son, ma chérie. Le son. Là, maintenant, كتسمعوني؟ moi, je t'entends mal. انا جو بونس كو كتسمعوني. Tu entends, ma chérie? وي Très bien. On va passer à la prochaine question. Merci de avec 3 questions. Maya, est-ce que tu crois au karma? وي كنثيق به بزاف بزاف، énormément. Je t'entends mal. واخا je raccroche et je reviens. Maya va revenir. Vous m'entendez bien? Vous m'entendez bien? Oui, très très bien. Donc Maya va revenir. Merci Najia, merci Benjeloun, Andalousi, Nejla, bonsoir, Oubela. Très bien. On reprend Maya. Très bien. Coucou. هل تسمعونني جيدا؟ Un peu, un peu. C'est bizarre. Vous entendez bien Maya? كيسمعوني. D'accord. Maya, est-ce que tu crois au karma? énormément. J'y crois beaucoup. واش ما كتسمعونيش؟ Je t'entends pas bien. Par contre, vous entendez bien Maya? Oui, moi parce que je reçois des appels. Très bien. Allez, vas-y Maya, vas-y. قلت لك لو كارما، انا كنثيق في لو كارما، كنثيق في هذيك الدعاوي ديال العروبيه ديالها، هي لا بقات فيك يا سيدي يا ربي، وهذه كنثيق فيها بزاف. الا كنتي مظلومه واو. اي جي في ليكسبيريونس سا مارش، والله الا سا مارش. كاينين دي فوا كيتعطلوا، ودي فوا كيجي داكشي الشنطون، ولكن المظلوم عمر ربي ما ينساه. il faut être patient, il faut être très patient. Voilà. Donc c'est la patience. Tu es patiente. Excusez-moi, je reçois des numéros privés, des appels. C'est pour ça que je reçois plein d'appels. Donc tu crois au karma. énormément Très bien. بزاف. Qu'est-ce que tu ferais par amour, Maya? Par amour, qu'est-ce que tu ferais? qu'est-ce que j'ai pas fait par amour? Très bien. Vas-y. je suis une folle, je suis une malade mentale. درت شي حوايج، اش غادي نقول لك باغ امور، نقول لكم الحقيقه، درت شي حوايج ديغولاس باغ امور. اليوم انا نادمه عليهم، حيتاش كتلقاي بان ديك لا بيرسون ان ميريت با انك ديري حتى الربع ديال داكشي اللي درتي باغ امور. ولكن اخيب حاجه ديرها باغ امور هي تسمحي في كرامتك. ناري شحال خايبه، عرفتي توركي على تي برينسيپ وتوركي على تي فالور باغ امور. عرفتي تسمحي في شي ديري، تقول تسمحي في شي حوايج اللي عمرك كنتي تخيلي ديريهم باغ امور. عرفتي من بعد على الندامه كترجع، كتلقاي راسك كتولي صغيره، عرفتي بور سو ريكونستروير اي بور ريديفينير هادوك لي فالور وتعاودي تبلاصيهم. صعيبه بزاف. اكبر غلط تقدروا ديروها باغ امور هي توصلي ديري شي حاجه اللي كون كنتي بوحدك عمرك ما ديرها. عرفتي باغ امور se laisser manipuler par amour. ناري. عرفتي ما نكذبش، تجيب لا فيغيتي، واحد الحقيقه. دابا اليوم الناس غيشوفوني في واحد ليماج واحده اخرى بوتيت. je regrette beaucoup de choses que j'ai faites par amour. والله درت شي اغلاط، سي parmi les choses اللي عمري ما نسمح لديك. شوفي في هاد الازمه الصحيه اللي دزت منها، شوفي طلعوا لي دي بيك دو طونسيون تري غراف، وفي ديك اللحظه شبعت دعاوي، بعدا دعيت في ديك لا بيرسون، حيتاش خرجت من واحد
Comme عرفتي a dit une personne a dit, l'amour est aveugle. L'amour كيهضر peut être aveugle. افيغل ما يشم ما يشوف ما يسمع كتولي شنو نقول لك ليميت بهيمه كيتقطعوا لك هذوك السلوكه ديال لي برينسيپ وديال لي فالور باغ امور مي سي غراف. داكشي علاش الفو ما تخليوش بنادم خايب يدخل لكم في حياتكم. ما تخليش بنادم جاتني الكيه دابا والله ما تخليوش بنادم فيه بنادم مريض وبنادم فيه مشاكل نفسيه يدخل لكم في حياتكم. راه غادي يخليكم باغامور توصلوا لشي حوايج خايبه. والحل هادشي كامل هو تحبي نفسك الماكسيموم. والله اسامي او ماكسيموم ما غيقدرش يدخل لك الحياه. بزاف عليهم كلمه حيوان. كيلكان دو مال دو ماكيافيليك دو موفي مريض عنده مشاكل وشغلو هذاك. ولكن الا حليتي ليه الدفه ديال الباب الدفه ديال راسك وخليتيه يدخل راه لي فالور غيتزعزعوا. راه الاخلاق غير تقدر عرفتي. واخا نبقى نعاود لكم شحال من حاجه سلكت فيها اليوم ملي كنفكر كنقول لكم كومون جي بو اكسبتي سا باغ امور سي با دو لامور سي دو لاتاشمون سي دو لا مالادي C'est de la dépendance affective. سي دو لا دروغ Oui, c'est ça. سي دو لا C'est ça. دروغ tu es drogué à quelqu'un qui ne mérite pas داكشي. علاش البنات Mais on s'en sort grandi, Maya. Maya, on s'en sort grandi parce que tu as, هي c'est une très belle, c'est des expériences qui t'ont fait grandir. صديقاتي نتبتو ما نهضروش حنا نقول نكذبش انا غنقول لا فيريتي avant d'être Bien sûr, grandi vas-y. avant d'être grandi ومورتري ونوض من المورترياج بعدا. شوفي كتطلبقي شوفي لي كوتشي لي بسيكولوج والبسيكياتر خاصك معاهم واحد 6 شهور باش يلا يلبقوك داكشي اللي مشتت. وديك الساعه عاد نشوفو غراندي. اما لا سيتوياسيون ديال هادشي اللي كنقول فيه ما ليهاش الدواء. سي تيريبل. داكشي علاش كنقول للبنات الا طلبقتوا مع شي مصيبه وعرفتي بانك خاصك تحبسي وشوفوا الطباء والطبيب ياكومبانيك مع كوتش. راه بوحدكم vous n'y arriverez pas. arrêtez de croire que vous êtes fort. انا كنقولها لكم اللي عاجبني راسي وعاجباني صحتي مونطالي فيزيك. راه والله العظيم وما قابلوكم ناس متخصصين في هادشي. كنهضر راه ما يمكنش لكم غير البسيكولوج. الا كنتي مريضه بصح راه خاص البسيكياتر والكوتش حيتاش الدواء غادي يمغطك. غادي خصك الكوتش اللي ينوضك. خاصك واحد شويه تنعسي وترمي من بعد خاص الكوتش يبدا معاك بحال هكا. شوفي كل نهار يدير معاك فريتيتا. شوفي ها كل نهار تبداي اليوم غنهضروا على هادي غدا نهضروا على هادي غدا نخدموا هادي غدا ندويو هادي حتى كتعمري وتنوضي تقعدي سون سا غير كتخاف. شكرا. Bravo. ويلي على غروندي. Alors, عرفتي مريم ملي قلتي لي اون سون سور غروندي عرفتي باش كتوصلي غروندي شحال من زلقه وشحال من بغيتو الحقيقه شحال من لونفي دو موغير. جو كوني دي في جي فيكو سا وعشت هادشي وكنشوف هادشي كل نهار. دي ريلاسيون دي ريلاسيون اون توي دي فام. لامور ا توي دي فام. ما تبقاوش تحلوا الدفه ديالكم للمكان بان لكم فيه سرسوب ديال الا غتوصلي انك غتسمحي في شي فالور سدي على الزبل راه غادي ما غتبقايش انت هي انت. واش قلنا لامور شنو هو؟ هي تكوني احسن. il va te tirer vers le haut. غادي تكوني الضحكه وصلت لهنا وانت راضيه على نفسك ماشي وانت او فون دو تو كتقولي هادشي ما خدامش ولكن لاصقه. علاش لاصقه؟ كاين شي فاي. واش c'est ندير pour ça qu'il faut, Maya, sensibiliser les jeunes femmes, les hommes aussi, hein, ma chère, les femmes, sensibiliser les couples, sensibiliser. Il faut faire ce travail. Inch'Allah, le travail est très important pour reconnaître des relations toxiques, des relations, et parce que beaucoup en souffrent, mais الواحد تيقصح. ولكن نقول لك واحد القضيه لاحظت بان في المجتمع المغربي ديالنا Tu sais, Maya, il y a un problème, moi je t'entends pas bien. Hein. Tu sais ce qui fait que d'abord je lis très tes lèvres. ويلي J'ai un problème de son. L'école de l'amour, oui, d'agir. Vas-y, Maya. Il a هضرتي plus fort, c'est possible. غنسخف. غتسخفي. شربي مزيان. بلاتي نقول لكم داكشي Bonjour, Assia. اللي كنقول هو للاسف لاحظت في هاد التجربه الصغيره في حياتي. الام المغربيه كتربي عيالات توب
ما كتربيش لنا الرجال الطوب. العيالات المغربيات كيطلعوا لنا واحد البرودوي ماسكولين شابع فشوش ومعكاز ومنونخ، وفي الدار يسحب ليه مرته وهي رابونيش ديالو. العيالات خاصهم يزيروا معنا، يعطيونا واحد المنتوج شويه لا منتوج اكيليبري. قلت لك كنلقى حنا المراه المغربيه كتخرج ناضيه، كتقرا مزيان، كتعرف طيب مزيان، كتعرف تشد دارها مزيان، وكتعرف ترسي مزيان. كتعطينا راجل مغربي كيقرا مزيان، كيخدم مزيان، ما يعرف يغسل الماعن، ما يعرف يطيب، ما يعرف يحن، ما يعرف يكون كالون، ما يعرف يكون مصواب خضر. لا حيت هو ولد، لا ما يمكنش. سي با بوسيبل. Maya, merci beaucoup pour tes réponses. On va passer maintenant à des questions un peu intimes. Diaoulek. On a parlé de l'amour, bravo Alek. Quelles sont tes plus belles réalisations, Maya? في الحب ولا في الحياة؟ في كل شيء، في الحياة، في الحب دابا، في tes réalisations. Qu'est-ce que tu as fait de beau? اول حاجه لي في مي في بور موا سي جي رياليزي، ربي بغى ليا الحمد لله. ربي بغى ليا، يحفظهم لك. ما ردش ليا في وجهي لونفي دوبي توت بوتيت دافوار دي زونفون. هذه سي اون رياليزاسيون ربي بغاها ليا، حيت ماشي ربي ما كيسمع ما كيعطيش لكل شيء، انا عطاها ليا. جو سوي او زونج بهادشي. الحمد لله الحمد لله. رياليزاسيون لو جور جو ديسيدي دو دانسي. تقدريش تخيلي الافتخار ملي زعمت ودرتها. سي اون رياليزاسيون، بغينا ولا كرهنا سي اون رياليزاسيون. شنو تاني؟ réalisation, j'ai voyagé dans des endroits qui me faisaient rêver depuis toute petite. Très très un rêve qui s'est réalisé. وكيبقاو يقولوا سي لوان، غتمشي غتمشي ديري ليه، غنمشي وبوحدك، غنمشي وتمشي ديري، غنمشي غتشطحي بالليل، غنشطح بوحدك، غنمشي. réalisation, c'est que j'ai toujours eu le courage de dire stop واخا نطلق حتى 6 المره. réalisation. الحكم ديال لا كولتور ماروكان ما ياثرش عليا، ما عجبنيش، باي باي. جي réalisation اللي ليها ليها. je ne suis pas heureuse, je dois passer à autre chose. réalisation. un divorce, j'ai réussi. réalisation aussi, c'est que j'ai responsabilisé les pères de mes filles. réalisation. Explique-nous ça, bravo, vas-y, explique-nous comment tu as responsabilisé les pères de tes filles. لقيت راسي بان لو ديفورس في المغرب كيجيو غير نهار الحد ملي ترشق ليه ويحط ليا ديك 1200 درهم في الشهر صافي، وهو يمشي يعيش حياته بخير ويعاود كلشي من الاول. تمالوش كاين والده مو في خرقه بيضاء ولا هو صعصع ولا اش كاين؟ مالناش كاين. علاش انا نتحمل المسؤوليه كلها بوحدي؟ نو. جي رياليزي كيلكو شوز كي تري تري بيان، سي ليكيليبر. ولدنا بجوج، ايوا غنتكلفوا بجوج، سي سني با انت لو ماكسيموم. انت خدام والفلوس داخله وعاجبك صحتك وانت واعر، وي ما في طافي تكلف طافي ياك. هو جوست ماشي شماكري، ماشي مشرملين، ولاد الناس مربيين، الله يعمرها دار الصراحه. ils ont des valeurs, des principes, c'est des pères excellents. علاش غنحرم بناتي انا من هاد الاباء ديالهم؟ علاش نتحمل كلشي انا ونتضيع ليا حياتي؟ تو كخوا كنت كلفت بهم كنت غادي نقدر نعيش؟ ما كايناش شي مرة كتهز المسؤوليه ديال الدراري بوحدها وغتعيش. صافي كتولي تو اون ميغ، ني تو اون فام، باسكو ما غيقدك الوقت، ما غيقدوك فلوس، ما عندكش الكانه، ما غتجي فيه الدوري بجنابك توقع عندك 48 ولادك مشاو يقراو على برا ولا تزوجوا وانت صافي كتبقى تدوري في عينيك. ما سافرتي، ما تصاحبتي، ما تزوجتي، ما تخطبتي، ما عاودتي والو من الاول. هو تزوج ولاد، اشتاق جنيف، اشتاق ميلان، اشتاق مالديف. اخويا تمشي تسارى ونضرب المسؤوليه على قلبي حتى شكون؟ درنا بجوج نتكلفوا بجوج طونك ولاد الناس. انا كنقول هادوك اللي فيهم المشاكل واللي فيه البليه وداك الشيء، لا، وليداتك تو دوا لي بروتيجي. مي كون سي دي جون بيان خليهم تما يهزوا المسؤوليه. الكبده لا، وبناتي والمشه تهز ولادها. اختي ديك مشه حيوان، انا بنادم كنخمم بالعقل. لا وما غيعرف. tu as bien cadré. لا ما غيعرفش، كيعرفوا ما كيعرفش يبدل ليك واش الله يجعلو يلبقهم معوجين نوريه.
خليه يبقى يديروا معوجين. فين ولدك غيموت زعما الا دار ليه ليكوش عوجين؟ شنو زعما البيبي اش غيوقع ليه؟ ما يوقع ليه والو. ملي تجي فيك النوبه ديال تبدا قادي ليه ليكوش. لا ما كيعرفش يرضع، خليه يدبر راسو. رجعي للور وتفرجي، انت ناعسه، انت عيانه، عطي Donc الراحه c'est ça, لراسك. responsabiliser. Donc vraiment, tabakallah عليك. قفقافات المغربيات ديالنا قفقافات، سمحي لي لي ماغوكان قفقافه، انه ما غيعرفش. خليه يعرف. لا غيتقيا ليه، خليه غيتقيا ليه، غيولي يعرف كيفاش يعطيه البيبي. نتوما خليو الرجاله شويه يحطوا يديهم في الدراري ويعاونوكم. Très bien. دونك Très bien, Maya. لا رياليزاسيون اللي انا On va passer à une autre question, Maya. بلاتي دونك لا رياليزاسيون Tu m'entends, Maya? اللي مهم في يومنا هذا هو انني في المغرب حطيت نقطه بان انا كنسمعك. Bravo, Maya. انا كنسمعكم واش Maya, nous avons la question suivante. لا بلاتي. دونك لا مازال. بلاتي لا رياليزاسيون اليوم اللي مهمه هو ان في المغرب je me suis affirmée autant que danseuse. احترم بالله يجزيه ليكم. واللي يسميها راجل ولا امراه يجي اون فاس ما يحترمنيش عمرها ما وقعت. اي ميليتون دي دروا د لا فام بالله لا يجزيه ليكم. دانسوز كندافع على بنات بلادي، بغيتو ولا كرهتو. رياليزاسيون اللي دابا نقدر نقول لك كون جو سوي اون فرانس ولا كون جو سوي اون اسبان، المغاربه اللي تماك عارفيني ماشي غير ماهي راه دونسوز، ماهي كتدافع على العيالات. انا بالنسبه لي هذه واو سي لا سوري سور لو غاتو. Bravo, Maya. Maya, si tu devais donner un titre de film à ta vie, ce serait lequel? ويلي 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 ويلي. بحال هكا ويلي ويلي بندير. يلا عطينا le titre du film, Maya. ويلي De ta vie. ويلي ويلي افيك شي حد. ويلي ويلي. كاع à ce point, Maya. ويلي ويلي ولا هاد الزين كله هز ان بوان. ولا ويلي خاص لو تيتر شي حاجه كسيديه. La question, je vais répéter la question. Si tu devais donner un titre de film à ta vie, Maya, ce serait lequel? قلت لك ها ويلي ها ويلي ها ويلي ها ويلي. ناري ولا لا ولا بلاتي ما يمكنش. دونك سي دي شوز كوم سا. À ce point, Maya, carrément. اصلك مش عارفه لو كنت تعرفي. وي وي Le meilleur est à venir, Maya. Le meilleur, Inch'Allah. شوفي لو ميور عشتو كنعيشو غنعيشو. راه في عز الويل كو جي باسي dedans il y avait des trucs extraordinaires. راه في عز l'envie de vouloir finir ma vie quelquefois كتلقاي des choses extraordinaires. Le sourire de ma fille تعنيقه مامو tu es la plus belle au monde. صافي واش بقى من ميور كو هادي. ملي كتصيفط لي شي بنت لي ميساج كتقول لي مايا راه جات لي فيغ اون غراف ايرور وتفرجت في اللايف ديالك ونعلت الشيطان. سي مانيفيك. هذا على الله اش كاين احسن من هاد لا ريكونيسونس. غنقولي لي Un titre avec point d'exclamation, قالت واحد السيدة. والله نكذب. C'était waouh. Ben voilà, si tu avais un super pouvoir, Maya, un super pouvoir, ce serait lequel et qu'est-ce que tu en ferais? سوبر بوفوار داكشي الخارق ولا شي حاجه اللي غتعطيوها ليا في الدوله مثلا شي Libretti, un super pouvoir. عطيني غير La femme invisible, peut-être. لا فام يلا قلبي على شي super pouvoir. لا فام انفيزيبل. بعدا غادي نمشي ندير الرعب لواحد بعض الاشخاص رعبوني في حياتي، غادي نمشي نرعب والديهم. بعدا داكشي ديال البولترغيست نطيح لهم دريه، نرس لهم ما عند كوزينه ندير لهم شي رعب باش ننتقم شويه. باسكو جو نو سوي با لا فام بارفيت او فون دو موا او فون فواحد القنيت تظلمت وباقي كنتسنى نتفرج لان باقي ربي مازال ما خدش لي حقي غياخذوا ليا. ولكن الى اليوم عطيتيني لو بوفوار مثلا نكون انفيزيبل، يكون ناعس نجبد معاه بالتمرميقه مثلا، نسطي حيت باغا كيف قلت لك انا راه غير بنادم، انا اتر هيومان
j'ai des choses au fond de moi اللي هي نيت انا عندي شويه د الحقد على certaines personnes انا عندي شويه د الكره envers des gens qui m'ont fait du mal لله في سبيل الله الله ياخذ الحق. دونك au fond de moi الا تعطاتني الفرصه انني نقدر نمرض quelques personnes qui m'ont fait du mal والله ما نزقلهم والله زعما حيت انا غير بنادم واخا نضحك شويه واخا غنفاجئ شويه كيف قلت لك au fond de nous كاينين دي شوز اللي رانا غير بنادم راه شي با زوينه لا دابا نهضروا الحقيقه. انا الا تعطوني لو بوفوار يعطوني ان بوست في المينيستير ديدوكاسيون ناسيونال واخا انا ما جي با دو غران ديبلوم اي تو vas-y tu peux vas-y. لا فيريتي اون اورجونس شوف اختي قلبي طايب والصحه ديالي ما كتسمحش لي نتنيرفا ولكن يا اختي ليدوكاسيون ناسيونال من الصغر الدراري يدخلوا ا 3 ans يقريوهم اختي يشرحوا لهم هادشي ديال لو فيول on ne te touche pas يشرحوا لهم comment se protéger عباد الله يشرحوا لهم من la petite enfance l'épanouissement راه nos enfants les enfants في système scolaire عندنا ils ne sont pas épanouis. فينا هو l'artistique الدري كابر sans activité artistique راه مصيبه كحله. الدراري كابرين هيوش كنشوف لي زيكول بوبليك جو نو بارل با دي زيكول بريفي جو بارل دي زيكول بوبليك الدراري كابرين هيوش ما فاهمين والو والديهم ما مربيينش وكتصيفطوهم للمدرسه كيبقاو Maya pardon Maya d'abord les gens t'écoutent moi je ne t'écoute pas là تقرا لك غير في les lèvres j'ai pas de son donc je n'écoute ceux qui me suivent راه Maya تسمعوها donc غير كملي يا Maya moi là je lis tes lèvres. كيستيون ديكالي ديال الكواخ عندنا دونك لافونير د المغرب لافونير دو ماروك انقذ الطفوله. الحل الاولاني هو الدراري يتوباو بار لو سيستيم ديدوكاسيون ناسيونال. التوضيح على المسائل الجنسيه لان باقي الدراري كيتغتصبوا كل نهار. انا كيساليو معايا كيديروا دايرين فيلم ورا كل نهار لي زونفون سو فون فيولي. راه عندي صحاباتي محاميات وعندي صحابي في بزاف المسائل في المغرب راه كان تسمعوا شحال ديال لي فيول كل نهار راه مصيبه كحله. هادشي منين جاي؟ الدراري صغيورين ما فاهمينش والديهم ما فاهمينش وهما ما فاهمينش راه هادشي اللي طالع راه مصيبه كحله. باش pour éduquer les parents je ne sais pas comment par contre on peut sauver les enfants on peut sauver la génération اللي طالعه. Et bien sûr, l'activité artistique est primordiale في système d'éducation nationale. ما يعرفوا الموسيقى، ما يعرفوا المسرح، ما يعرفوا يضحكوا، ما يعرفوا السينما، ما يعرفوا اش طارقين. ما ظهر الله اش طارقين. دونك انا الا تعطاتني الفرصه هادشي اللي غادي ندير. غنكون ترانسبارونت وغادي نكون حاضره. J'entends enfin. وغنكون حاضره في ان سيستيم غنكون حاضره باش نحاول بوستي لي شوز اي شونجي لي شوز. راه المغرب راه مصيبه كحله عباد الله الا ما بدلوش سيستيم ديدوكاسيون ناسيونال هذا ما كان. Très bien Maya. Alors, quel est le conseil Maya que tu as reçu dans ta vie et qui t'a impacté? نقولها لك. Oui, bien sûr. هذاك الشيء ديال حنا صغار صاحبك عندك يشدك يبوسك تحملي الى داك للدار تحملي ديك التخربيق لاش. كاين محسن اللي عمري ما نسيتو غنفع به دابا 1800 بيرسون. نهار تقلبي التليفون ديال راجلك كوني يا بنيتي جامعه بوليسك حاطه قدام الباب لان الا لقيتي شي حاجه وبقيتي عليه وي tu parles tu as fait pourquoi tu as parlé avec une autre mais tu me trompes Karim pourquoi بنتي الا كنتي مرا ولا لا نعرفك مرا ولا لا الا بغيتي تشدي التليفون تقلبي ديال راجلك كوني جامعه حويجاتك حطاهم قدام باب الدار وسيري انت ساده فمك. هذه هي الكرامه. هذا ان كونساي ملا دوني واحد السيد الله يذكره بخير راجل متختخ قال لي المراه الا قلبات التليفون د راجلها ولا بقات كتبرقق عليه غاجمعي حوايجك وسيري. تحطي راسك في هذاك المستوى ديال الثلاجيج
واللي سامعه باسكو تو يا غروسي باسكو جو نو تيم بلو مالنا على هاد قلة الحياه ومالنا على تحشي الهضره نو باسكو لي بلو جولي لا باسكو تو نا با كومبري تو ا في شو وصلنا لهاد الهضره بغيتي تقلبي التليفون ايوا كوني امراه وتحملي مسؤوليتك وديري راسك حتى الباب قراي ودلعي باش تقراي وتبقاي جالسه كتكدي وكتحطي نفسك في واحد المستوى في واحد لي كيستيونمون وفي واحد المرض اللي ما غيقدع ما غتقديش عليه وبلاش عليك وما عندك فلوسو وما عندك جهدو تكمشي وإلا عندك اختي شي فلوس وشي كرامه وموجوده وكابابل قلبي التليفون لانك 99% غتلقاي. J'espère Très bien. Donc, هذا هو لو كونساي. j'espère avoir été clair. J'espère avoir été clair. إلا ما كنتش كلير قولي لي ماشي كلير. Non, non, c'est clair, Dave, c'est clair. Dave, je t'entends moi encore. Dave, je reçois des appels depuis tout à l'heure. هما اللي كينقصوا لك لو سون. شوفي ماريا انا نقول لك هذيك اللعيبه ديال ما كايناش الكرامه في الزواج وليغو ما ليغو كاين فرق بين ليغو كاين فرق بين لا دينيتي. ليغو بصح نيت كيخرج على الواحد ولكن لا دينيتي كرامتك ملي كتقاس وي سا راه تو ريمي تو طون دو تا فيمينيتي تري بيك قرايتك كلشي لا دينيتي راه تقاس عباد الله. راه كنقول لكم انا راه عشامه مره من جوج من ثلاثه راه سا تو غونج بحال ان كونسير. ما تسمحوش الكرامه ديالكم ولا دينيتي ديالكم تقاس. راه سي اون باز باش كتعيشي وباش كتنفسي. امراه كتعيش دون اون في دو كوبل سون دينيتي سي اون فام مورتري. ما حيدوهاش من بالكم راك ساويه ايمي فو راك ساويه ربي عاطيك بزاف د الحوايج راك ساويه بزاف. علاش اختي تحطي كرامتك في طرود الزبل حكا علاش داكشي علاش خاصك تكوني خدامه وعندك الصالير وهازه راسك وكتموتي على راسك وكتحبي راسك ومقتنعه براسك. ما تبقاوش تثيقوا في راجل كيبقى يحشي لك الهضره حتى كتلقاي راسك حاطه راك انت ماشي لتحت والله الا ربي حاطك الفوق. ما انت كتفيقي وكتريسبير وكتلبسي وتخدمي تربي وليدات و تو افونس دون لا في سي ربي كيبغيك. علاش اختي تهبطي كرامه ديالك بوغ ان نورم؟ علاش؟ راه اللي ما غاديش يحسك بانك انت هي الكرامه اون ميم يضر قلبه على كرامتك. راه ما عندك ما ديري به. كرامتك من كرامته وراحتك من راحته. راه الا ما كانش هادشي راه ما كاين والو. قسما بالله راه كتكبرنا في الرمل. وشكرا. هذا هو لو كونساي دو مايا. Très bien, merci Maya. Alors Maya, قربنا نوصلوا لا fin. Est-ce qu'il y a des questions déjà? Les auditeurs, est-ce que vous avez des questions? Il y a des cœurs, il y a des applaudissements. انا راه عاوتاني راه ما تنسمعكش راه جولي غير دون لي مشى ليا لو سون تاني. شوفي لو فيت دو ريسيفوار دي زابيل كيضرب لك لو سون باش كيدخل. Je reçois depuis tout à l'heure, je reçois des appels. Il faut que tu leur dises d'arrêter de t'appeler parce que je pense qu'ils t'appellent. Alors, la dernière question, Maya. Si tu devais dire quelque chose sur Maria Bichra, c'est la question, ce serait quoi? C'est toujours la dernière question que je pose à tous mes invités. Qu'est-ce que tu dirais? Heureusement que tu existes. Tu es un amour. On dit plus fort. Heureusement que tu existes. Heureusement que tu existes. للأسف باقي عندنا في المغرب العيالات مازال ما فهم العيالات والرجال ما واخدينش بعين الاعتبار أهمية لو كوتشينغ في الحياة. راه أكبر les plus grands dirigeants du monde ne sont rien sans leur coach. راه الإنسان ضروري ما يكون شي حد كيكوتشيه نوتر كيكوتشيه. لو كوتشينغ راه قراية كيفاش الانسان يفكر كيفاش يبدل التفكير كيفاش يمسح شي حوايج كيفاش يعاود يطبق تطبيقات دوطخ زابليكاسيون في المخ. راه مخنا راه تقدري تعاودي ليه لابليكاسيون من بدا وجديد على داكشي اللي كبرتي عليه. شكون غيديروا لك؟ تو كخوا كو غتقدري ديريه بوحدك انت او انت نو. كاينين الناس كيقراو كيفاش يبدلوا لك داك الافكار الغالطه. واحد الحوايج لصقوهم لينا في مخنا وحنا صغار كيسحب لك بصح هما راه ماشي بصح غير كذوب. الواحد كيكون تالف. راه حنا ديما نقول لكم واحد القضيه حنا راه تالفين في حياتنا. بنادم كيبقى غادي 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 الى كيمول تلفا الى كيمول شي حوايج غالطين الى كيمول لو ستريس الى
نتوما شكون بغيتو قالت لكم هادشي؟ نتوما زعما ما عندكم الوقت لا باش تقراو كتوبه، ما عندكم الوقت باش تمشيو عند لي كوتش، ما عندكم الوقت باش تجلسوا مع جنابكم تشوفوا اش خاصكم ما خاصكمش بسيكولوجيكمون. لي كوتش سون اوبليغاتوار في الحياه. دونك heureusement que tu existes Maria. Merci, gentil. Ça me touche. Ça me touche, Maya. Je le pense نقول لكم راه ما يمكنش، Merci beaucoup. راه ما يمكنش Merci لكم. beaucoup, Maya. Vraiment, c'était un plaisir de t'écouter, Maya. C'est la première fois que je commence. J'ai suivi le live, بحال tout le monde, وتنقرا لك في les lèvres. Et j'ai compris. الحمد لله. C'est difficile, mais j'ai réussi. En tous les cas, tu es magnifique, Maya. Je te souhaite le meilleur, Inch'Allah, que tous tes rêves se réalisent. Que les conseils que tu viens de donner, c'est des conseils, d'excellents conseils d'une personne qui a souffert, qui a donné sa vie de manière très spontanée ou peut-être un peu de naïveté aussi. Il y avait de la naïveté. Bien sûr, bien sûr. Et puis il y avait la jeunesse aussi, la jeunesse, cette jeunesse. Et puis quand on n'est pas outillé, moi je comprends parfaitement. Mais Sbarakallah, avec ce que tu es aujourd'hui, tu ne peux être que fier de la personne que tu es, Maya. Vraiment. Parce que avec la bonté d'Yelek, l'authenticité d'Yelek, on la voit à travers Beina. Tu es un livre ouvert, Maya. Merci beaucoup. Donc je te souhaite le meilleur. Et dis-moi le fouq, Inch'Allah, et que tous tes vœux se réalisent. Alhamdulillah. Je voudrais juste rajouter quelque chose. Vas-y, vas-y. C'est que, bon, il y a ceux qui le savent, celles qui le savent. Je suis en train de tout faire d'abord pour l'Auberge du Phénix, de monter une association pour gérer des situations de stress, de détresse chez les femmes, soit divorcées, soit en instance de divorce, soit violentées. En tout cas, أي مرة وقع لها مشكل كبير dans sa vie de couple وبغات تغير حياتها وما عرفتش منين تبدا, l'Auberge du Phénix sera là pour elle. Donc, à court terme, c'est la formation professionnelle, le suivi psychologique et juridique. Il a quand même la violence verbale. Donc, c'est le suivi juridique et psychologique, le coaching et la formation ou la reformation. Parce que aujourd'hui, il y a d'autres choses à apprendre. Et bien sûr, et ainsi de suite. À long terme, bravo Alik, bravo à long Alik, terme, c'est toute une autre histoire, Inch'Allah. Donc, j'attends juste le OK pour la ça marchera, Inch'Allah. Et l'association sera vraiment une association. Maya. سميتها l'Auberge du Phénix, ولكن كلشي غيقول l'association de Maya. واخا نسميها غيقولوا ديال Maya. T'as vu que cette vie que tu as eue, toute cette vie, c'est pour pouvoir aider d'autres personnes, Maya. Je suis, شوفي ما تقدريش تخيلي شحال قلبي ضرني على هاد لاكوز. والله ماريا tu n'as aucune idée شحال قلبي طايب على العيالات. نقول لك واحد الحقيقة, كيبقى فيا الحال ملي كنلقى راسي عمري ما بقى فيا الحال في لو جوجمون باسكو جو مون فو. حتى لو كان ملي جي ديسيدي انني ندير لاسوسياسيون كتلقاي باقا واش انا جي لونسي لاسوسياسيون كتجي وحده كتقول لك باغا تطلق الرجال على العيالات واش تسطيتو. جو سوي لا بور فوز ايدي واخا لا ما تطلقيش سيري تخدمي باش لا وقع شي مشكل اجي نقول لك ماريا وغير اللي دارك سيده ومات اش غتنوضي ديري سي طون اوم خرج وما رجعش اش غديري في الحياه. المراه Exactement, tu vas aider énormément de femmes, Maya. العيالات خاصهم يوقفوا على رجليهم aujourd'hui براجل او بلا راجل. لو كوتشينغ دون لا في بالراجل او بلا راجل. لي زاكتيفيتي بالراجل او بلا راجل. الراجل غادي يكملك وتعيشوا بجوج, ماشي هو الحل باش تعيشي. سي با بوسيبل. والسلام عليكم. Wa salam. Merci beaucoup Maya, merci d'avoir répondu à l'invitation du mariage Bishras Guest. Et à très très bientôt, à très bientôt. Merci beaucoup, je remercie infiniment toutes les personnes. On a eu du monde, Maya, de live. Inch'Allah, Radin Tlakao, encore une fois avec toi Maya. Alors le club de danse pour les femmes, c'est où?
غادي يسالي le confinement Inch'Allah. Pour ma santé, j'ai encore quelques semaines de repos forcé. D'accord. Elle m'a تقدت لي بقات 8 secondes, hein, 8 secondes. elle m'a تقدت لي l'attention. غادي نكتب لكم en story l'endroit